جي سائين اچو سائين. نلا تير بجا ابو. سٺي ڳالهه آ پارٽي ۾ ته آهيو پر توهان کي پارٽيء طرفان ڪجهه بينيفٽس مليا آهن ڪجهه مليو آهي؟ نه ڪجهه ملي نه ملي بس اسان کي جيڪو مليو آهي اها خوشي ملي آهي اها دلان تير بجان ابو او دشمن اٿئي امان دلان تير بجان ابو اٿئي دشمن اٿئي امان. Nonsense idiot and Kolhapuri واهيات ذليل. ٿينديون ظاهر آ توهان جو چوڻ آهي ته ڪجهه به نه مليو آهي ۽ اسان کي ڪجهه کپي به نه. بلڪل نه کپي اڇا. اسان کي کپي ته بلاول کپي نعري حيدري. جيئي ڀٽو. وڏا پڌر پڌر ٿا ڪيو قرآن جو قسم آ يا مان ڪراچي ڇڏيان يا تان. چيئرمين صاحب سان ملاقات ٿي آ توهان جي بلاول سائين ڪڏهن زندگي ۾ نه. سامهون ڏٺو اٿو جلسن ۾ ته ڏٺو هوندو. پري کان ڏٺو آ اسان پري آخري آخري ڪارڪن مان بيٺو هوندو آهيان. اڇا. جلسي ۾ آخري ڪارڪن. هن جي پويان مان هوندو آهيان. توهان پارٽي جي لاء. سڄي جلسي تي نظر هوندي آ اسان جي. پارٽي جي لاء ڇا ڪري سگهو ٿا؟ جان ڏئي سگهون ٿا پارٽي جي لاء. پارٽي لاء مان هن ڀاء کي قربان ڪري سگهان ٿو. پوء هن مهل تائين ڇو نه ڏني بلاول ڀٽي ته اسان جو سر قربان آ. هن مهل تائين جان ڇو نه ڏني اٿو؟ بس هي ڏيون ٿا پيا نه. ڪا شيء ملي نه ملي ڪرايو نه هو ته به اسان اڳي پهتاسين نه تو وٽ. اسان جي ڳوئي ڦاٽي پئي آهي. قرآن سان روئي به ڏيندس. ته پاڪستان پيپلز پارٽي جا جيڪي ٻيا ماڻهو آهن عهديدار آهن انهن جو توهان سان رويو ڪيئن آهي صحيح ملندا آهن توهان سان يا ملڻ ڏيندا آهن توهان کي بلاول صاحب سان نه. سائين بلڪل اهي اسان جو رويو اهڙو اٿن جيئن رنزال سان رويو هوندو آهي اسان سان اهڙو رويو آهي انهن جو. ٻين جيڪي ٻيا جيڪي رهنما آهن رهنما پيپلز جيڪي پارٽي جا توهان سان ائين رويو آهي ڌڪا ڏيندا آهن ڌڪا سائين ڪارڪنن سان پر ليڊر جي نظر پئجي وئي سائين بلاول ڀٽي زرداري صاحب جي. پاڪستان زنده آباد پيپلز پارٽي زنده آباد بلاول ڀٽو زنده آباد. دير ڪيئي نه. دير سان آيو ٿورو. دير ڪيئي. هڪ دفعو وري ٿورو جلدي ڪر. نعري حيدري. ڀٽو چوڻو هيو نه ڪي. مون کي ٻڌاء ته سهي. بابا. يا علي چوان ته پوء نعرا حيدري ٿئي نه. اسان سائين. بلاول هائوس ڪڏهن ويا آهيو؟ ڇڏيو اٿن زندگي ۾ نه ڇڏيو اٿن. اندر نٿا ڇڏين. ڇڏين نٿا اٿن. ڇو؟ بس جميل سومرو صاحب ڪاوڙيل آ وڏو. تهان ته جنهن به مون کي ڪمينٽ ۾ گهٽ وڌ ڳالهايو جنهن به ڳالهايو ته مان ته مان ان جي گهر ايندس ڇو جو ماڻهو هينئر تهذيب ٽپائي چڪا آهن.